أبي رافع رضي الله تعالى عنه قال: كان رسول الله صلى الله عليه وسلم إذا صلى العصر ذهب إلى بني عبد الأشهل فيتحدث عندهم حتى ينحدر للمغرب. قال أبو رافع: فبينما النبي صلى الله عليه وسلم مسرع إلى المغرب مررنا بالبقيع. حضرت ابو رافع رضی اللہ تعالی عنہ فرمائنیت کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم إذا صلى العصر ذهب إلى بني عبد الأشهل، وقتی کہ شہ دیگر نماز فارغ بوتیں، قبیلہ بنی عبد الاشہل کہ ہما قبیلہ نام انت، ہماوانی حدا شت، فيتحدث عندهم حتى ينحدر للمغرب، یعنی تا مغرب ہماوانی حدا نشت اور ہمودا حال احوال کرتے۔ قال أبو رافع، حضرت ابو رافع فرمائنیت، فبينما النبي صلى الله عليه وسلم مسرع إلى المغرب مررنا بالبقيع۔ پدا اما مغرب نماز واسطہ شہ بقیع دا، یعنی جنت البقیع، کہ ہمودا صحابہ کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین یہ ہمودا دفن انت، مدینہ منورہ مسجد نبوی ٹچ انت۔ فرمانی، اما کہ شہ ہمودا گوزگ آتنت، فقال: أف لك، أف لك، فكبر ذلك في ذرعي۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، اف، اف، چو ہمے الفاظاں افسوس ہے، ہمے الفاظاں درے کرت۔ فرمانی، فاستخرت وظننت أنه يريدني۔ شی من گو کہ باریں کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم یہ اف الفاظاں گو، باریں چی غلطی شہ من گو۔ فقال: ما لك، امشي، اشتے چین تہ پدا وے، دیمے آیاں کن۔ فقلت: أحدثت حدثا؟ قال: وما لك؟ قلت: أففت بي۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آرا من فرمائیں تو کہ تا اف الفاظ گشتے، ایان چن کمی شہ من بو، غلطی شہ من بو۔ قال: لا، اللہ رسول صلی اللہ علیہ وسلم، نا، ولكن هذا فلان بعثته ساعيا على بني فلان فغل نمرة فدرع على مثلها من النار۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی کہ یک شخص را من فلان جاگہ دیم داتا تو زکات وصول کنگ واسطہ، زکات وصول کنگ واسطہ، گڑا آئی یک چادر را چونکو خیانت کرتد، بغیر اجازت تے زرتد۔ گڑا ہمے چادر اودا جہنم نوں وفات بوتا، قبر ءِ تہا، یعنی آچے چادر آئی سرا مانش کرتا۔ شے وجہ من کہ اف اف چونی یعنی حالت تھی، مطلب خیانت تے باز ٹوہیں گناہ ہے اور باز عظیم نیشی اللہ رب العزت نزینکا مزن گناہ اور مزن ناراضگی سبب ہے کہ یکی خیانت کنتے۔ اور خاص کر اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے کہ یعنی ایشی انچین حالت یا کہ چادر ایشی سرا دور دے بوتا، آچے یک چادر ایشی دزتا۔ تو شمی وجہ خیانت تے باز ٹوہیں چی۔ وعن عمر بن الخطاب رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: إني ممسك بحجزكم عن النار، هلم عن النار، هلم عن النار۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ فرمانی، جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، إني ممسك بحجزكم عن النار، هلم عن النار، هلم عن النار۔ من شمارا شمئے چیوان سرینا گرگاؤں اور شمارا شی شہ جہنم بچت، شہ جہنم بچت۔ وتلغبونني تقاحمون فيه تقاحم الفراش أو الجنادب۔ شما چو پرونک ءِ وڑا، چو مدگ ءِ وڑا شمی دستا الہ بیگایت اور اترا آچے تا دور دیگایت۔ فأوشك أن أرسل بحجزكم، قریب انت کہ من شہ شما دیما اودا بری سر ببین بحوض کوثرا۔ وأنا انفرتكم على الحوض فتردون علي معا وأشتاتا۔ یعنی من شمئے اودا کہ من ری سر بین، پدا شما جماعت جماعت، فردن فردن منی نزیکا کایت۔ فأعرفكم بسيماكم وأسمائكم، من شہ شمئے نامان اور شہ شمئے پیشانی شمارا درست کنین۔ كما يعرف الرجل الغريبة من الإبل في إبله، چونکہ یک اجنبی اشترے بگی تہا کئیت انت، آ چون درست بیت انت؟ یعنی من شمارا ہمے وڑ زانیں۔ ويظهر بكم ذات الشمال وأناشد فيكم رب العالمين فأقول اے رب، شمارا چپیں نیمگا برنت انت۔ فأقول اے رب قومي، من شی یا اللہ، اے منی امتی، منی قوم انت۔ فيقول يا محمد إنك لا تدري ما أحدثوا بعدك، اے پیغمبر، ترا معلوم نہیں شت پد ایشان دین تہا چی چی بگاڑا ہوتا، دینا را وتی نفسانی خواہشانی مطابق ایشان استعمال کرتا اور وتی دل لوٹتا گین، چونکہ دلا لوٹتا ہمیں وڑا آواں زندگی گوازنتا۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، إنهم كانوا يمشون بعدك القهقرى على أعقابهم، یعنی گوشگ بی کہ یہ وتی، یعنی انچو شتگ، انچو گندے کہ مردم پشتائی برو، بجائے دیمائے ای پشتائی روگ ایشان شروع کرتا۔ فلأعرفن أحدكم يوم القيامة يحمل شاة لها ثغام۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، چو مبیتیں قیامت روچا یکی ربوزی بے کوپگا ایر انت اور آرگا انت، پیران انت۔ فینادی یا محمد، یا محمد، او محمد، او محمد صلی اللہ علیہ وسلم، پما سفارش کن۔ فاقول لا املک لک شیئا، گڑا من آرشی کہ من پر تو سفارش کرتا نہ کنین، قد بلغتک، من دینا را مکمل کو آو شما درسین، نو شما کہ خیانت تکنت اور دین تا بگاڑ آورتگت، نو من پہ شما قیامت چیز کرتا نہ کنین۔ پچے دنیا تا من شما را آو رسین۔ دیمترا اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی، فلا اعرفن احدکم یاتی یوم القیامت یحمل بعیرا له رغا۔ سیکنے کرا اشتری گونیں دارانی کاری تی۔ ادا خیانت کرتا نو قیامت تارا پیش کن۔ نو پدا گوشی، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، پر میں واسطہ تا سفارش کن کہ ما، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی، گڑا من گوشی، لا املک لک شیئا قد بلغتک، من اے چیزا را رسین بہ شما، من نو پہ شما ہچی کرتا نہ کنی۔ دنیا تہا دین آت، شریعت آت، قرآن آت، مکمل بوتن، شاہ باوجود شما عمل نہ کو، خیانت کنو، خیانت کن، بدعملی کنو، بدعملی کنتن، نو قیامت روچ گڑا من پہ شما سفارش ہم نہ کنی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمانی، سیکنے، یحمل فرسا له حمحمة فینادی یا محمد یا محمد۔ یک کرے سیکنے اسپی گون انت، اسپی گون انت، شلشلان کاری تی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائن، گڑا من گوشی، لا املک لک شیئا قد بلغتک، من مچ چیزاں شمے ودا رسینتم، من نو شمارا درست نہ کنین اور من شمارا نو درست نہ کنین، نو شما بزان شمے معاملہ بزانتن۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائن، یعنی دنیا تا شما اگر زندگی گوازینت، گڑا سیکر شہ خیانت تا شی چیزاں اترا بچائنت، شہ بد عملی اترا بچائنت کہ قیامت تا روچا اللہ رب العزت عذاب شکار بے۔ نو اودا کہ اللہ عذاب دے گا شروع کن، خائن ہوتی ہما خیانت کنو کی چیزاں کاری تن، نو پدا شمارا ما چیز گون انت، گڑا کایت اے پیغمبر پما تا سفارش کن، گڑا بزان من پہ شما سفارش نہ کنی۔ دنیا تہا وتی یعنی زندگی کہ گوازینت ترتیب سرا، دین مطابق، قرآن مطابق، شریعت مطابق گوازینت کہ قیامت روچ سخت انت اور او دا عذاب سخت انت، او دا گرفت سخت انت۔ اللہ تعالی ما شمارا مچانا محفوظ فرمائے۔